بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب فتح المجيد شرح كتاب التوحيد ثلاثة باب لا يعلنه باب قول الله تعالى ومن الناس من يتخذ من دون الله أندادا يحبونهم كحب الله الآية نعم متفق عليه هنا يا أنس بن مالك رضي الله عنه حديث يبرر في كلام شيخ الإسلام يتوسنون ونايتنا قمنا قال أي شيخ الإسلام رحمه الله فحلاوة الإيمان المتضمنة للذة والفرح تتبع كمال محبة العبد لله يبرر ثلاث من كنا فيه وجد بهن حلاوة الإيمان ملون حديث يبرر لنا الشيخ عبد الرحمن وهنا نقل عن شيخ الإسلام يا إيمان تفتنال المتضمنة قطرا يازتشيونج للذة والفرح لذاننا فرح نوسطا يازتشو حلاوة الإيمان تتبع كمال محبة العبد لله باريو لا الله اللو ودتا ممالات تكتلانو متمتا وذلك كمال المحبة لله دقم ميقنيو بثلاثة أمور بسوس نقروش نوال تكميل هذه المحبة وتفريغها غيننا ونقدي بعين من ملم لنورجلا ودفع ضدها فسروا لنا نقدي كمال محبة العبد لله ميقنيو عند بارع الله المودود من معلق بالنزه بسوس نقروش نوال عندنا محبة الله مع مالات ولتنيا كذلك تفرغ ما درك يا متول لنا السوستنيا دفع ضدها يا محبة الله ضد انجلي من دنا شيء ومحبة ضد من دنا السن مكلات فتكملها أن يكون الله ورسوله أحب إليه مما سواهما عند بارع يا الله المحبة أما لا مالت ترجموا الله النابلهم يا الله ملاكتنا صلى الله عليه وسلم ليهونونه ود مسلم بارع كالنسي بلته توداج ليهونو إيه تكمل هذه المحبة إيه نوال دي الله لنا رسول باندنا ميارجو مكنايتهم نبياتين صلى الله عليه وسلم متعرض الله ودمي ودو نجر سلاهنا محبوب الله إن مدعو الرسول صلى الله عليه وسلم عندي سلاهون نعم فإن محبة الله ورسوله صلى الله عليه وسلم يهنني على نوال فايت قدي تعليلية يتبالتشو لا يكتفى فيها بأصل الحب الله النابلهم يا الله الملاكتنيا مودد بحب بمسرته بتشا النبقى كمال حب أصله بمجنيته بتشا لا يكتفى فيها بل لا بد أن يكون الله ورسوله أحب إليه مما سواهما ينقدي تكميل مالت يهنا والو تكميل المحبة مالت يهنا المعدرج قلت القائل الشيخ عبد الرحمن ومحبة الله تعالى تستلزم محبة طاعته الله المودد مالت دقمو لازمو يسوى الله المودد لازم يا الله طاعة مودد تاسيز عليك تنانت بزوج زيك الرانو هلتو بيت اندمي مر فإنه يحب من عبده أن يطيعه فإنه مالت الله سبحانه وتعالى كباريو من يودى باريو الله للتعزز لا الله مطيع مهون الله يودى والمحب يحب ما يحبه محبوبه ولا بد أنت دقمو عند النجر كودرك يزان يمتودون محبوب مودده لا بد سلزه الله سبحانه وتعالى الله المتودكونك من لازم محبة العبد لله أن يحب طاعة الله الله أنت طاعة ما أدركهن سلمي ودي أنت طاعة لا الله محبوب سلهنا الله أنك ودرك يا الله المحبوب مودد عليك
ጧዓውን እየጠላህ አላህን ወዳለሁ ካልክ ይሄ ዲዓ ካዚብ ነው የሚሆነው ومن لوازم محبة الله أيضا الله እንግዲህ ከመውደድ ከለዋዚሞቿ محبة أهل طاعته لابد ይላሉ ከቀዋም ሱና ያሉትን ብዙ ጊዜ ብለናል ሌሎች ረሳኢሎች ላይ አንድ ሰው አላህን የሚወድ ከሆነ أهل السنة في أي موضع كانوا مودد قدتها ونوار رجاء أن يحبه الله أهل السنة الله يوداتش ولا يوداتشهم يا شباب سلزي أهل البدع عندهم في أي موضع كانوا كما تلات قروت اللهم يلالو قوام السنة يهن يبلت سيابرار لمن الله بلو كم يودنا لله بلو كم يتقالوا انديهون يهنن يالونه ودفت آثار ابن عباس يمتال فإن علله الشارح المخرج إلا أنه لا يقل عن درجة الحسن لغيره عند المحققين سلزي من لوازم محبة الله أيضا قدم انقدي الله كمودر لوازم يا الله انطع مودرنا وند تباله هلو أهنم محبة أهل طاعته الله انطع ما درك بالبيتوچن مودد الله كمودر لوازمنا كمحبة أنبيائه ورسله والصالحين من عباده يا الله سبحانه وتعالى أنبياءنا رسولوچن موددين يمثل يا الله دغاغوچ باروچ ከባሮቹ ሷሊሖችን መውደድን ይመስል እንግዲህ ወላ ወልበራ የሚባለው ውስጥ ልቃየን እየወሰድን ነው ለአርካን 4 ወደፊትም ይመጣልን فمحبة ما يحبه الله من الطاعات مالتنا ما يحبه الله ومن يحبه الله من الأنبياء والرسل وعباد الله الصالحين من كمال الإيمان إيمانه እንግዲህ ከመሟላቱ ነው ይሄን ያደረገኮ فقد استكمل الإيمان من أحب في الله وأبغض في الله ووالى في الله وعادى في الله الأركان 4 እንግዲህ መጀመሪያው حبና بغض ይባላሉ ويتبعهما فعل وترك الفعل موالاه أولياء الله والترك معاداة أعداء الله نين أردتني أمالا قواعد أردت مسارتوچن أمالا إيمانه يتمالا يعني على رجاء ودفيت أثر وحديث ابن عباس رضي الله عنهما يمتعلنا كما يشير هنا كما في حديث ابن عباس الآتي يمتعلن ابن عباس حديث استندم من الرداء إلى كلام شيخ الإسلام لملسنا قال قد قلتم ملو ومن لوازم ملو من كلام الشارح نو يالنا أهون قال ملو ودزا ود كلام ابن تيمية يتملس قل لابد من 3 أمور بلوال زي تكميل المحبة يما جمراونه السن كراساتهم تعليق جمروا أبرار لن وتفريغها أن يحب المرأة لا يحبه إلا لله تفريغها ولا تنيون قل لابد من تفريغ المحبة تبلوال تفريغ مالت معنا عند انسو ليودنا رجلا كان أو امرأة لا يحبه إلا لله سيودوا دقموا لا الله بلونجي لا ليلا لأغراض دنيوية لأغراض نفسية سايهن طيب لا الله بلونجي لا يود أن يحب المرأة لا يحبه إلا لله وانا نسويه ليودنا سيودي قن إمي يوديه لا الله بلو ودفع ضدها الأمر الثالث دفع ضدها تبلوان أن يكره ضد الإيمان يا إيمان ضد يا إيمان قلبك إيمان تقاراني من دن كفر مطلعات كما يكره أن يقذف في النار انتهى كلامه رحمه الله إسهات مورور اندمت على ضد الإيمان المطلعات نزس وسط نقروج في محبة الله لا بد منها بلو انقدي جابرار لنا في العبودية مهنه يمثلها سالفنا يا أنس بن مالك حديث بسفيو يابرار لنا يقنيالو شيخ عبد الرحمن رحمه الله لب مالتي وربنا قوله أحب إليه مما سواهما حديث انقدي مجمرة 3 من كن فيه وجد
حلاوة الإيمان بهن ملم رواية عند الله تكشى لو تنانتو درس لا الزل لفظ لا لكنهم بهن ملون نجمع أن يكون الله ورسوله أحب بلو إليه إلى من إلى العبد مما سواهما فيه جمع ضمير الرب سبحانه وتعالى وضمير رسوله صلى الله عليه وسلم وفيه قولان أن يكون الله ورسوله بلو أحب إليه مما سوى الله وسوى رسوله ساي من على مما سواهما إيه هما كم يبالو يا شباب ضمير المندن نرال التثنية سلزي يهنن قال متكم يا عينت التقاقم ولا تبابال الله عند الائمه ይቻላል ሚሉ አሉ አይቻልም ሚሉ አሉ ሊሉን ነው ልብ ብለን ሙላሐዛ እናደርጋለን احد القولين انه ثنى الضمير هنا ضمير التثنيه አድርገው ያመጣው እዛ ሐዲስ ላይ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ضميرون ለሙሰና አድርገው ያመጡት إيماءً إلى أن المعتبر هو المجموع المركب من المحبتين لا كل واحدة فإنها وحدها لاغية عندي هنن يالو سوچال مما سواهما بلو ضمير التثنية يارغوت قمة مساتو المجموع المركب محبة الله ومحبة الرسول ሁለቱም በአንድ ሲገኙ ነው እንጂ አንዱ ብቻውን ቢገኝ ውድቅ ስለሆነ ያንን ለመጥቀም ነው ضمير التثنية የተደረገው ምን አባባል አለ فإنها ማለት المحبة وحدها لاغية አንተ አላህን ብቻ ወዳለሁ ብትል አይሁድና ነሳራዎች እንደሚሉት መሐባቸው ሙዕተበር ነው የሚሆነው ሙዕተበር አይደለም رسولنا عليه الصلاة والسلام ودالله بله يا الله طعام ما تاركهم كبعد المتصوفة محبة معتبر هنا لا يهون سلسل ضمير تثنية يتدرجبت مكنايته مفلقوا المجموع المركب ሁለቱም በአንድ ሲሆን ነው ሙዕተበር የሚሆነው እንጂ አንዱ ከተነጠለ ውድቅ ነው ማለትን ለመጥቀም ለዛ ነው ተብሏል وأمر بالإفراد في حديث الخطيب إذا خطيب حديث لا يدقمو بإفراد ضمير باندات تامطاب لو إفراد بما درق يعززت نبياتين صلى الله عليه وسلم إشعارا إعلاما لما سوقنا بأن كل واحد من العصيانين مستقل باستلزام الغواية دي خطيبو حديث في مسلم على الزم تقص يارقال يشير إلى حديث مسلم سمت متسبعين حديثنا يلالو عن عدي بن حاتم رضي الله عنه أن رجلا خطب عند النبي صلى الله عليه وسلم فقال من يطيع الله ورسوله فقد رشد ومن يعصيهما فقد غوى نري ومن يعصي الله ورسوله ساي من على ومن يعصيهما አላህና መላእክተኛውን የታዘዘ ይሄ በቀናቻ ላይ ነው እነሱን ሁለቱን ደግሞ ያመፀ የከለፈ ጠመመ فقال رسول الله صلى الله عليه وسلم له سائل كر له لابد بئس خطيب القوم أنت قل ومن يعص الله ورسوله እንግዲህ ከቢያይሮች ወደ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሆነው መጣው ነው እና ሁላችሁም እስኪ ኹጣባዎቻችሁን እንስማቸው ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኹጣባዎች ያሰሙ ያለ እነዚህን ቀቢላዎች ወክሎ የሚናገረው ኸጢብ ይሄንን አለ አንተ ጥሩ ኸጢብ አይደለህም ለምን ومن يعص الله ورسوله አትልም ስለዚህ እዛ ላይ የመጀመሪያው አሁን ያዝነው ቀውል እዛ ላይ ኢፍራድ እንዳረግ ያዘዙት ومن يعص الله ورسوله ومن يعصيه ما አትበል ያሉበት ምክንያቱ ኢሽዓራን መፍዑል من اجله ይኮን ለማሳወቅነው بأن كل واحد من العصيانين مستقل باستلزام الغواية يا الله معصية بتشاو رسولنا عليه الصلاة والسلام بتشا مامز
ራሱን ችሎ ምንድነው ማለት ለመርዳት ጥመት ነው ራሱ ሁለቱንም ባንድ ባትخلف አንዱን ብቻም ከخلف طيب ይሄንን ያለዋሉ وذلك ما رواه مسلم وابو داود والنسائي من حديث عدي بن حاتم أن خطيبا خطب عند النبي صلى الله عليه وسلم فقال من يطع الله تعالى ورسوله فقد رشد ومن يعصيهما فقد غوى فقال له صلى الله عليه وسلم له نعمت هذا لا بد منه بئس الخطيب أنت قل من يعصي الله تعالى ورسوله فقد غوي ما له غوى من فلتم قال النووي وهذا أحسن ما قيل في الحديث بلوال الشيخ ابن عثيمين رحمه الله الإنكار عليه أن الخطبة شأنها البسط والإيضاح واجتناب الإشارات والرموز قال ولهذا ثبت أن رسول الله صلى الله عليه وسلم كان إذا تكلم بكلمة أعادها ثلاثة لتفهم عنه قال وإنما ثنى الضمير في قوله أن يكون الله ورسوله أحب إليه مما سواهما لأنه ليس خطبة ووعظا وإنما هو عند واونه ولا تواونه يصافوا يا شباب واعظ من الأولى خطبة ووعظا نبر وإن وعظا خطبة ووعظا وإنما هو تعليم حكم فكلما قل لفظه كان أقرب إلى حفظه بخلاف الخطبة أقول ولعلها حادثة حال أقول ملوت الفقي المعلم لها ظروفها التي اقتضت أن يقول رسول الله صلى الله عليه وسلم ذلك والله أعلم طيب المهم قد أحسن ما قيل في الحديث يعني أنه يلال صاحب القول المفيد على الزانة قرم يكالكال بيون نبيات صلى الله عليه وسلم إذا حديث لا من أعرقت منبرا أيتكمت منبر سلزه الزالاي خطبة لاي عند اسمه خطبة مالت مكر مالت الكونا شبه منهم يسفلقوال فصل زرزر አርገ ሰዎች የሚረዱትን ነገር በጣምም ሳታስረዝም ያስፈልገዋል እዚህ ላይ ደግሞ የተፈለገው ያ ስላልሆነ كلمات قليلة ስለሆነ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ወሰለም ضميرون يثنوا تلزهنا وزالا يكلكلوت بعض التفاصيل ስለሚያስፈልግ ነው አሉ ነዋዊ ይሄንን መርጠዋል ኢብኑ ዑሰይሚን ይያልና والقول المفيد ያለው ያ إذ العطف بتقدير التكرير والأصل استقلال كل من المعطوفين في الحكم عطف انجدي منن يسفردال تكرير مدغاغمن يسفردال والأصل استقلال كل من المعطوفين في الحكم انجدي ومن يعصي الله بلا ورسوله ستل معطوفنا معطوف عليه تدغاغمو سيدغاغم دغمو حكمو يقاير يلايا يمعطوف عليه حكمنا يمعطوف حكم انجدي ራሱን ችሎ የዚያም ብቻውን ይሄኛውን ብቻውን حكم الغوايه ይሰብትበታል ማለትን ለመጥቀም ነው እዛ ላይ ኢፍራድ እንዲያደርግ ባጥፍ እንዲያመጣ خطيبون ያዘዙት አሉ ይሄ የመጀመሪያው አባባል الثاني حمل حديث الخطيب على الادب والاولى وهذا على الجواز راجح منه ነው የሚሉት ኢብኑ ዑሰይሚን ሁለተኛው አባባል እንግዲህ እኮ قاعداتنا كهرنا شباب يا نبياتنا صلى الله عليه وسلم عبابا لاهون يالوت فعلنا ومبال سويون دغمو بئس الخطيب وانت قل ومن يعصي الله ورسوله الميلوت دغمو من يبالا قولنا ومبال وده ترجيح نهيد كتباله كفعلنا كقول ما انهم يرجحوا قولنا وكم يرجح لان الفعل يحتمله يدخله الاحتمال لذا المهم ሌላው ሁለተኛው አባባል የነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዶሚር መሰናትና ያንን ኸጢቡን ለምን ሰና በአጥፋ ታመጣሙ ያሉትን በምን እናስማማለን አሉ አላ ሰቢል الادب والاولى ነው ይቻላል ዶሚሩን ተስኒያ አድርጎ ማምጣት ያላህንና የረሱሉን ዶሚር لكن الاولى ምን ማድረግ ነው መለየቱ በአጥፍ ማድረጉ ነው አርጀሁም ይሄንን አርጀህ ነው ወደ ማለት ማይል አድርገዋል ይያልን ታያላችሁ አልቀውል المفيد وجواب ثالث ሶስተኛ መልስ ደግሞ وهو ان هذا وارد على الاصل የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አባባል على الاصل እንግዲህ የመጣ ነው وحديث الخطيب ناقل فيكون ارجح مع انه قول ወደ ተርጂህ ተሄዷል لكن እንግዲህ ጀምዑ ከተመቸው ወደ ምን አንሄድም ነው ምን ላጀባ ወደ
ተርጂህ አይከድም ስለዚህ ጀምዑ ይሻላል ያንን ያሉት ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ላለመቻሉ ሳይሆን እንደሚቻል በድርጊታቸው ገልጸዋል ግን የኸጢቡ ቦታው ተፍሲል ስለሚያስፈልገው ተፍሲሉን ስለታወነ ስለዚህ ሶስት ጀዋብ አገኘን ሙላሐባ ብለን እንግዲህ እናስቀምጣለን እነዚህን የሁለት ሐዲስ በምን እንደሚስማሙ እዚህ ኪታብ ላይ ያገኘን ስለሆነ ነخلي ملاحظ قوله كما يكره أن يقذف في النار أن يستوي عنده الأمران تشبيه ስለሆነ ሁለቱም ነገሮች እሱ ዘንድ እኩል ከሆኑ حلاوة الإيمان አግኝተዋል وفيه رد على الغلاة الذين يتوهمون غلاة ማለት جمع غالي ድንበር የሚያልፉ አሉ متنطعዎች በእነሱ ላይ ረዳ አለበት ሐዲሱ الذين يتوهمون أن صدور الذنب من العبد نقص في حقه مطلقا عند ባሪያ ወንጀል ከፈጸመ ይሄ ሰውዬ ጎደሎ ነው የሚሆነው የሚሉ አሉ ሙጥለቀን ማለት በልክ ወይን ታበ منه እንግዲህ ተወንጀሉ ቢተብትም ባይተብትም ወንጀል የሰራ አካል ምንድነው ይላል ናቅስ ነው ይላል والصواب أنه إن لم يتوب كان نقصا وإن تاب فلا تفصيل ነው صواب እንግዲህ ወንጀል የሰራ ላይ ያሉኩ አይማት በማዓሲ በመናምን ያልተሞከረ استقيم የሆነ ይሻላል ወይስ ተውበቱስ ዘንብ ውስጥ ገብቶ ተውበተን ነሱህ የተበተ ይሻላል ይለያያል ስለዚህ ወንጀሎ ካልተበተ ነቅስ ነው ማዕሲያ መስራት ፋሲቅ እኮ ነው ምንል ፊስቅ ነቅስ ነው ነቅስ አይደለም ተውበተን ነሱህ ከተበተ ግን እንደውም ከቀብለ ኢትያኒህ ቢልማዕሲያ ካለው ሐለቱ ምን ሊሆን ይችላል የበለጠ ሊሆን ይችላል طيب ولهذا كان المهاجرون والأنصار رضي الله عنهم أفضل هذه الأمة المهاجرون والأنصار من الصحابة مع كونهم في الأصل كفارا فهداهم الله إلى الإسلام والإسلام يمحو ما قبله وكذلك الهجرة كما صح الحديث بذلك الحديث بزه اندسبته الله يشير إلى حديث مسلم عندنا حديث من حديث ابن عمرو مرفوعا هذا لا أظنه صحيحا من حديث عمرو النفسي عمرو بن العاص قد حديث تايلني الله يا شباب مسلم سنتني حديث هذا ماتو هاي عندنا يصافوا انت وفيها ما علمت أن الإسلام يهدم ما كان قبله وأن الهجرة تهدم ما كان قبلها وأن الحج يهدم ما كان قبله يمحنا يهدمون قدان قصة يا شباب أمر ابن العاص سلمنا مبايعة على الإسلام ليارق فلقى مبايعة يا رجال لجو سايوان السوء عمرو بن العاص إن نبي صلى الله عليه وسلم بايع على رجل እጃቸውን ሲዘረጉ እጁን ሰበሰበ ምን ሆንክ ሲሉት ሸርጣለሁ ሙባያ ማረገው ያሳለፍኩት ሁሉ ወንጀል ምን ሊሆንልኝ ሸርጥ ነዋል እንዲማርልኝ አለ ይሄንን ሐዲስ አሉ ስሰልም እኮ ያለፈው ወንጀል ምን ሆኖላል ተባለ እስላም ያለፈ ይደመስሳል وكذلك الهجرة والحج طيب ابن عمرو على قصة لأبيه نو والله أعلم طيب وقد تقدم أن المحبة هنا عبارة عما يجده المؤمن من اللذة والبهجة والسرور والإجلال والهيبة ولوازم ذلك أسألفنا التنانت درسات الله شباب محبة مالت إذا حديث لا يتفلقه انقدي عبارة عما يجده المؤمن قلب استنقدي مؤمنة جاقن يتالب لنا الحلاوة الإيمان من اللذة تفتنا يا إيمان تفتنا بهجة دستا سرور ياون لذة دستا مالتنا إجلال الله سبحانه وتعالى ما أكبر ما لاك هيبام كذلك قريب له لذهين قلب استنقدي ያገኛል እነን ሶስት ነገሮች እሱ ዘንድ የተገኙ ወለዋዚም ذلك አሁን የተባለው እንግዲህ ለዋዚም
الله የሚወደውን ጧዓ የአላህን ጧዓ መውደድ አላህን ሙጢዖች ባሪያዎችን መውደድ ኩፍርን መጥላት لوازم ذلك يا እንግዲህ መሟላትን እሱን ማለት ነው قال الشاعر أهابك إجلالا وما بك قدرة علي ولكن ملء عين حبيبها زعمت እንግዲህ استشهاداتቸው واضح አይደል من المل زللك طيب مرحبا ملسال كما صح الحديث بذلك نعم حديث كامل زللنا معلش أحسن الله إليك قوله وفي رواية لا يجد أحد أسلفنا الإنجليز ذلك ثلاث من كنا فيه لب النبأ ثلاث من كنا فيه وجد بهن حلاوة الإيمان من رواية أسلفنا بل إلى رواية دقمة من بالله لا يجد أحد እንግዲህ እነን ሪዋያ መጥበት ምክንያት ላይ يجد ሚለውና ያኛው ይለያያሉ እዛ ላይ በመፍሁም ነው የተረዳነው እዛ ላይ ደግሞ በመንጡቅ ነው ላይ يجد በሚለው የተረዳነው በመንጡቅ ስለሆነ دلاله المنطق اقوى من دلاله المفهوم ስለዚህ እንደዛ ስለሆነ ነው ሁለተኛው ሪዋያ لا يجد احد هذه الروايه اخرجها البخاري في الادب من صحيحه እንግዲህ كتاب الادب ማለታቸው ነው ታያላችሁ بهذا اللفظ كتاب الادب ውስጥ አለ ያሉ ነው الشيخ عبد الرحمن صاحب فتح المجيد ولفظه لفظ البخاري كتاب الادب እኮ ዘው صحيح ውስጥ ብዙ ኩቱቦች አሉ كتاب الادب የሚለው ላይ አለ ግን ትናንት ተቀሱት መስዋዕሮች ላይ እንግዲህ አጥራፎች ላይ በዛው ባለፈው ለፍዝ ነው ያገኘነው ትናንት እኮ ተቀሰዋል ثلاث من كنا ሲብንክ ስንት አጥራፍ ተቀሰናል ሶስት አጥራፍ ተጠቅሷል 16ኛ ሐዲስ 21ኛ ሐዲስ 6941ኛ ሐዲስ ስንት ሆኑ አጥራፎች ሶስቱም ላይ ትናንት በቀራነው ለፍዝ ነው የተገኘው ይሄ አሁን ያሉትን እንግዲህ ረቅም አላበጁለትም እዚህ ላይ كتاب الادب ላይ في صحيح البخاري አለ የተባለ ነው كتاب الادبን ማገለባበጥ طيب ولفظه لا يجد احد حلاوة الإيمان حتى يحب المرء لا يحبه إلا لله عند سو የኢማንን ጥፍጥና አያገኝም አንድን ሰው እስከሚወደው ድረስ ሲወደው ደግሞ ለአላህ ብቻ ብሎ እስከሚወደው ድረስ طعم الإيمان አያገኝም وحتى أن يقذف في النار أحب إليه من أن يرجع إلى الكفر ከትናንቱ ደግሞ ጠንከር ያለ ነው ያሁ ምን እስከሚሆን ድረስ እሳት ላይ መጣሉ ወደሱ ተወዳጅ እስከሚሆን ድረስ ወደ ኩፍር ከመመለሱ بعد إذ أنقذه الله من እንግዲህ ካፊር ሆኖ ለሰለመ ነው ብለው صاحب القول المفيد ያስተካክላሉ ትናንቱ ሐዲስ ላይ ምክንያቱም እሱ ሞክሮት ስለሚያቅ ربما ቀለል ሊለው ይችላል على كل الاحوال በዛ በሐዲሱ በሱ የመጣው وحتى أن يكون الله ورسوله أحب إليه مما سواه እንግዲህ لفظ البخاري ነው ያሉ ነው الشيخ مخرج አልخرجም رقمون كتاب الادب من صحيح البخاري تقليب ማድረግ طيب ስንት ጻፈ ጽፏል እናንተ 6941 ነው 41 ብቻ የሚለው ይሄንን ሐዲስ 6041 ይታያል ካለ ትናንት ያለው ሶስት አጥራፎች ናቸው በዛው ባልዛለፍ ነው የሚመጣው እንግዲህ 16ኛ 21ኛ ሐዲስ ማለት في كتاب الإيمان ነው في أول الصحيح 6941 የሚለው في كتاب الإكراه ነው የሶስቱም ቦታ ለፍዙ አንድ ነው በዚህ ለፍዝ የለም አሁን ያለ ያለው ባሁን በተባለው 6041 ታያላችሁ ሶሒህ البخاري በዚህ ለፍዝ ካለ አልহামዱሊላህ ካላለ እንግዲህ من اختلاف النسخ ሊሆን ይችላል طيب وقد تقدم أن المحبة هنا قدم يقرأوتنا عبارة عما يجده المؤمن من اللذة والبهجة والسرور والإجلال والهيبة ولوازم ذلك السنو بلد تنانت أسالفنا الله ስለዚህ ይሄንን እንግዲህ ያገኛል استعارة تخيلية مادل بعد الشراح እንዳሉት
إن شيء محسوس يحس به من في قلبه الإيمان إيمان يالله إيمانه تككلن ياله ያገኘዋል እንጂ ተሽቢህ ምናምን እየተባለ አይደለም ብለው የሻዕሩን አባባል አመጡ አሃቡካ ብሎ ነው የፈሰረው እናንተ ይሐረክ ካፉን በምን ሐረክ ከስራ እኮ ነው መክሱር محبوبውን ነው የሚለውኛ إجلالا وما بك قدرة أهون بك إلال علي ولكن ملء عين حبيبها يا شعر انقل يا شباب بذو سوات استشهاد يا رقبتها نحاتوك يستشهدون به لوجوب تقديم الخبر على المبتدا دي مبتدانا خبركم يا شباب من دنا برمي هونت مبتدا يمطال ها قتلو مان يمطال خبر يمطال እንደ ስሙ مبتدا ማለት እኮ የሚጀመርበት ማለት ነው لكن ይሄ አስል ሊጣስ ይችላል اما جوازا واما وجوبا وجوبا ይጣሳል ላሉ وجوبا ለመጣሱ ይሄንን ሻሂዳ ያመጣል طيب እንግዲህ ልብካል ይሄ ሐቢቡ የሚለው مبتدا مؤخر ነው ሚልኡ ሚለው خبر مقدم ነው ይሄ ሚልኡ ያለው ሐቢቡ ካለው መቀደሙ ግዴታ ነው ለምን حبيب لا ضمير سلاله وده خبر من ملس حبيب وملء عين بنل لفظ ضميره الى متاخر لفظا ورتبه يملس بنا لنا ملء عين يالو مقدمو المضاف المضاف اليه شيء واحد يلال مرجع الضمير ما يخبرونه لميلو مضافنا مضاف اليه عند عند ነገር ናቸው طيب ሌላ مفسروች እዛ في سوره فاطر القراءة المتواترة إنما يخشى الله من عباده العلماء نذكرون قراءتين متواتر من الله لفظ الجلالة وتنصبه مفعول مقدم هنا العلماء فاعل مؤخر هنا الله نمفرت أواكي وجناتشو تفسير في الشواذ إنما يخشى الله من عباده العلماء تكرتال لالو لزام شاهد عمتها الشعر إنما يخشى الله من عباده العلماء على حد قوله هذا القائل أهابك إجلالا وما بك قدرة علي ولكن ملء عين حبيبها سلزي إنما يخشى الله مالت الله علماء فرعال مالت يجلهم وينوه بشأنهم مالتنا إيه شاعروا محبوبون اندزه انداله اللو فرطات كويد اللمسوا أهابك إجلالا ስለዚህ ለዛሽ ተሻለ ያመጣሉ አሁን እዚህ ያመጡት الشيخ عبد الرحمن እንግዲህ محبة ውስጥ لابد من الإجلال ومن الهيبة وكذا የሚለውን ስለተጠቀሱ እዚህም ሽዕር ላይ እነዚህ محبة የሚባለው ሃይባና ኢጅላል ተጠቅሰዋል ማለትን ለማስረዳት እንጂ ለሌላ ነገር አይደለም على كل الأحوال هذا هو مقصده قال المصنف رحمه الله تعالى وعن ابن عباس رضي الله عنهما قال من أحب في الله وأبغض في الله ووالى في الله وعادى في الله فإنما تنال ولاية الله بذلك ولن يجد عبد طعم الإيمان وإن كثرت صلاته وصومه حتى يكون كذلك وقد صارت عامة مؤاخاة الناس على أمر الدنيا وذلك لا يجدي على أهله شيئا رواه ابن جرير እንግዲህ የሰውዬ ብዙ ለፍቷል مخرجو خرج الله ብሎ ሸዋሂድም ያመጣለታል الغريب ومع هذا لا يقوي الحديث የሚያመጣላቸው ሸዋሂዶች ጋር ضعيف አለባቸው ምናምን ቢባል እንኳን ብዙ ሸዋሂዶች ያመጣል እነዛ ሸዋሂዶች ለሐዲሱ ምን ይሆናሉ ነው ምንለው ያሸባ ይመሰክሩለትና أقل ما قيل عن الأثر أنه حسن لغيره حديث ابن عباس حسن لغيره ساتيه مخرج من يحسنه أثر من مسكر التي يمتال ودفيت قراس النارك حسن ومنامن من لو أثر على يا مسكر التي حسن بشواهده قد حسن بشواهده كتب على حسن لغيره نوم باله طيب وده حديث تفسير سنملس عبد الله بن عباس من قالوا قال من أحب في الله እንግዲህ ፊቱን ሰበብያ ካረግ ለአላህ ብሎ የወደደ ማለት
في سببيات متعلق لنا يا شباب في الصحيح دخلت امرأة النار في هرتي نعم ستيو جهنم قبا يالو نبياتنا صلى الله عليه وسلم في هرتي اتشي في من دنات بلنا سببيانات بسبب هرتي حبستها لا هي أطعمتها وسقتها ولا هي تركتها تأكل من خشاش الأرض أو كما قال النبي صلى الله عليه وسلم سلزه لا الله بلو يودده ويفي على أصل معناها ظرفيانات في ذات الله في طاعة الله سويه انقدي بالله طاعة وست لمهنو يودده وأبغض في الله أهون من دزاون لعلن فيه لا الله بلو يتألى قدي الحب والبغض في الله مبا ووالا في الله وعدا في الله يما جمرياዎቹ ታቢዖች ናቸው ያልናቸው ይሄ ደግሞ ፊዕልና ተርክ የተባለ ለአላህ ብሎ ያገዘ ለአላህ ብሎ እኹዋ ያደረገ ለአላህ ብሎ የጠላ ያላህን እንግዲህ ጠላቶች አዕዳኡላህ ለአላህ ብሎ የጠላ فإنما تنال يمن جواب ይሄ ነው من እንግዲህ من أحب في اسم الشرط ነው أحب فعل الشرط جوابه فإنما تنال وهو الخبر على صح الأقوال يا الله ولا يا ميغنيو አሁን በተባሉት ነው እንግዲህ ولايا بفتح الواو كقران شرح لا يتعين هنا يلالو لا تتعين من مالتنا نصرة مالتنا ما لكم من ولايتهم بلن كنا من قراءة شباب بفتح الواو من نصرتهم مالت من شيء حتى يهاجروا ስለዚህ አላህ እርዳታ يا الله ولايا ميغنيو እነዚህ በአራቱ ነው شاهد للباب ولن يجد عبد طعم الإيمان عند بارئ የኢማንን ጣዕም አያገኝም ወይን ከሱረት ሶላቱሁ ወሰውሙሁ ሶላቱ ቢበዛ ሲሰግድ ቢያድር ማለት ነው ሷኢመ ደህርም ቢሆን حتى يكون كذلك አሁን እዚህ ተባለው ላይ እስከሚሆን ድረስ حتى يحب في الله ويبغض في الله ويوالي في الله ويعادي في الله طعم الإيمان አይቀምስም ለትቡ አሁን እኮ ድብልቅልቅ አለሽ اختلط الحبل بالنار የነሷራም ዲን መርዲ ነው ይላሉ ዲን ነው ሃይማኖት ነው ያጸድቃል የይሁዶችም كذلك بين مسلم وكافر ኮን ፈርቅ የለም ጭምልቅልቅ እንደዚህ ሆኖ طعم الإيمان እንዴት ይገኛል ይገኛል አይገኝም والله አይገኝም እንግዲህ في عهده ابن عباس مللون وقد صارت عامة مؤاخاة الناس እንግዲህ አማ غالب ለማለትም ይመጣል ወሆል መቅሱድ هنا ሁሉም ለማለት ይመጣል እሱ አልተቀር የሰዎች ወንድማማችነት መዋደድ ሙአኻት በማለት የተፈለገው حب ነው ይሄ ሰዎች መሐባ ያብዛኛዎቹ ሆኗል على امر الدنيا በዱንያ ጣጣና በዱንያ ጉዳይ وذلك لا يجزي على اهله شيئا በዱንያ ጣጣ መዋደድ ሙአኻ ማድረግ ከባለቤቱ ምንም የሚጠቅመው ነገር የለውም ይሄን የሚሉት እንግዲህ ትናንትም ተቀስ አድርጌያለሁ አሸባ ابن عباس خلافም አላውቅም سنه 80 و60 ለመሞታቸው የሞቱት መቼ ነው እየተባለ خير الناس قرني ከተባሉት እኮ ናቸው من اصحاب القرون المفضل እዛ ሰዓት ይሄንን ይላሉ እኛ አሁን 1446 ላይ ምን እንላለን أنتم لك كل مسلم لا يتميز عن الكافر والكافر لا يتميز عن المسلم إيه ولاء والبراء የሚባለው ነገር ቅልጥ ብሎ ጠፋ ይሄን ካላረክ ደግሞ ስሰግድ ብታድር ስጾም ቀኑን ሁሉ የጾምክ አበደን እኮ ነው ዑምረህ እስካለ ድረስ ዑምረህ እስካለ ለሌት ስሰግድ ብታድር طعم الإيمان አታገኝም ለዛ ነው አላህ Subhanahu Wa Ta'ala استثناء ካወጣቸው አላህ ያርግ طعم الحلاوة الإيمان ما ناقنيه كل الزار يلا لا يتمعروا ولا تتمعروا وجوهنا عندما نرى المنكر أعداء الله سلفنا لكم يا شباب تنانتم يا لكم بيت عال يبنوا ما نبيت بيتنا وتنانت عال ها تنانتنا وتنانت وداو درسنا يا لكم يا شباب يبنوا القيم بيت أتحب أعداء الحبيب وتدعي حبا له ماذا بإمكان ممچ ነገር አንገኝ ነገር አይደል ያላ አንጥራት
ነሳራዎችን የኛ ናቸው እኛ የነሱ ነን ይያልክ አላህን ወዳለሁ እንደትላለህ ይሄ እኮ ሊሆን የሚችል ነገር አይደለም ነው የሚሉት الامام احمد ከሳቸው ነቅለው اذا رايت النصرانيه اغمض عيني نصراني ሳይ አይኔን ጨፍናለሁ لألا اراد والله بعين እንደነዛ አይነት ሰዎች ይላሉ እንደማ ያልቅ على هذا صاحب القول المفيد ታያላችሁ ይሄን አተር ሲሸሩ ካላችሁ ሊዛመን ይታያል ሌሎች ነገር መስየም ስለዚህ ሐላወተ الإيمان ያገኛሉ እንደ አይነት ሰዎች እኛ በተለይ ሙስሊም ወንድሞቻችንን ባይናችን ቂጥ ያየን ነሷራዎች ጋር ሙዓነቃ ያረግ የሳቅን እየተጫወትን እየወደድናቸው كيف ننال محبة الله لزمن ያልኩት ያ ሸባብ ከዛ ሐለፍ ይሉና እዛው في القول المفيد የነሷራዎች ዲን የአይሁዶች ዲን መርዲ ነው عند الله የሚል እንኳን ሐላወተ الإيمان ሊያገኝ خارج عن المله ነው ከሚላ ምን የሆነ ሰው ነው አሉ مكذبون بقوله تبارك وتعالى إن الدين عند الله الإسلام ورضيت لكم الإسلام دينا ሌሎችም አድላዎች ያመጣሉና على خطر عظيم ነኛ ብለው የተወሰነ ምክር ይለግሳሉ العبد ذو النصائح محمد بن صالح عليه رحمة الله ስለዚህ ምንድን ይያሉን ነው ابن عباس ይሄንን ብለዋል اثر رواه ابن جرير እዚህ በዛር ገጽፋል ብለናል اسناده ضعيف رواه ابن المبارك في الزهد 353 ይላል الزهد لابن المبارك ያለው ያ وابن ابي الدنيا في الاخوان هيا ሁለት ይላል وابن ابي شيبه في المصنف 13ኛ 368 من طريق ليث عن مجاهد عن ابن عباس به موقوفا على ابن عباس اثر ሊሆን ነው لكن اثر እንኳን ቢሆን صاحب القول المفيد እንደሚሉት የሚያጀባ የጀዛء العمل መናገር ከነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ውጭ አላካል ምን ያረግም ብለና አይችልም ስለዚህ ላይ ይሄ ስላለ حكم ምንድነው አለው እንላለን حسن لغيره ከተባለ حكم الرفع አለው ለነል ነው الى شرحين እንገባለን طيب واخرج ابن ابي شيبه وابن حاتم شارح ملوت እንግዲህ الجمله الاولى منه فقط من احب في الله وابغض في الله ووالى في الله وعادى في الله فانما تنال ولايه الله بذلك ملون ነው እንግዲህ الجمله الاولى እዚህ ድረስ ابن ابي شيبه في المصنف وابن ابي حاتم ያንን ጁምላ ብቻ خرجውታል ይላል قوله من احب في الله اي احب اهل الايمان بالله وطاعته من اجل ذلك እንግዲህ ፊን ሰበብ ያርገው እየፈሰሩ ነው ሻሪህ ያ አላህ በአላህ የማመንን ባለቤቶች የአላህን ጧዓ ባለቤቶች የወደደ በአላህ ለማመናቸውና من اهل طاعه الله ለመሆናቸው ብቻ ለሌላ ሳይሆን ይሄንን ያደረገ وقوله ابغض في الله اي ابغض من كفر بالله واشرك به وفسق عن طاعته فسق اصل الفسق ምንድነው ብለና الخروج فسقتي الفأرة تبالالي فويسك اكو تبلالች فار لانها تخرج من جحرها فتفسد على الناس شؤونهم فويسك ያሏት አንደኛው ሰበበ ተስሚያ ለዛ ነው ተብሏል ስለዚህ ከጧዓ የወጣን ያፈነገጠ ከአላህ ጧዓ የጠላ لاجل ما فعلوه مما يسخط الله ይቻል የሚጠላው ደግሞ ለምንድን ኩፍር ስላረጉ ሽርክ ስላረጉ የአላህን ማዓሲ ስለተዳፈሩ ለዛ ብሎ የጠላ ማስተጋት አይቻልም ያሸበ الله يعلم خائنة الأعين وما تخفي الصدور አንተ የዱንያ ሽኩቻ ማህልህ ያለ ሰውየውና አንተ መካከል በዛ ተጣልተህ እንደገና በኋላ ወደ መንሃጅ ማስተጋት አይቻልም ይሄ ነው من التحيل ومن النفاق ስለዚህ ስትወድ ሰውየው من أهل الإيمان من أهل طاعة الله ስለሆነ ለዛ ብቻ ከወደር ስትጣላ من أهل الكفر من أهل الشرك من أهل الفسوق ለመሆኑ ለዛ ብቻ የጠላ وإن كانوا أقرب الناس إليه يعني እንግዲህ من أهل الكفر እና من أهل الشرك من أهل الفسق የሆኑት በጣም ወደሱ ከቀረቡ አካሎች እንኳን ቢሆኑ
كما قال تعالى لا تجد قوما يؤمنون بالله واليوم الآخر يوادون من حاد الله ورسوله ولو كانوا آباءهم أو أبناءهم أو إخوانهم أو عشيرتهم. الآية 22 من المجادلة وهي آخر آية فيها. إذا هاي هلت آيات مالتنا سورة المجادلة. ذلك بزو فسرنا لنجد سبب النزول يتوسل الصحابة تكسنا لكن العبرة بعموم الألفاظ لا بخصوص الأسباب. فلذا الله نزل دار كافر ونواكان وكذلك مشرك ونو فيسك مسارة وده أنت بتعام يقرب انكوان بيون أباته بلوم وندمه لجي كان تكبيلا كان تردى نزان بالله النبي مجرشا كان የሚያምኑ ሰዎችን እነዚህን ሲወዱ አታገኛቸው እንደዚህ እንኳን ቢሆኑ። ስለዚህ እኛ የአላህ ሙንከር አላህን ሶስት ነው ይያሉ መخلوቅን አላህ ነው ይያሉ አላህን እየሰደቡ ማንጠላቸው ከሆነ فكيف نجد حلاوة الإيمان؟ ኢየሱስ አምላክ ነው ثالث ثلاثة كون የሚሉት ያጀው በዲናቸውም የለለ ማን እንዳመጣውም እኮ ተናግረናል ካሁን በፊት ያሸባ ስላሴ ፊዲን النصارى ያመጣባቸው ይሄ ፖሊስ የሚሉት እነሱ ጳውሎስ የሚሉት ይሁዲ እሱን ያመጣባቸው አያውቁትም ነበር ስላሴ አያውቁ ስላሴን ደግሞ መረዳት አይቻል ሶስት አንድ ሶስት አይሆንም በማንኛውም ሪያዲያ አገርም ውስጥ እሰብ ከአገር ውጭ ሙታ ይሄ ሂሳብ ሊመጣ አይችል ሶስት አንድ አይሆን አንድ ሶስት والله يفسموا አይሆን الا عند من طمس الله بصيرته فهم مطموسون ومطموس البصيره لا يهتدي الى الحق الله بصيراتنا አይጠምስብ ነሳራዎች الله طمس بصيره ስለዚህ ይሄንን ሊረዱ አይችሉም እና ሻሂዳችን እነሱ አላህን እያየቡ አላህን እየተሳደቡ بأنواع النقائص يهودوችም كذلك እነሱን ማንጠላ ከሆነ እነሱን ስናይ ቀፈፍ ማይለን ከሆነ ሰውነታችን ማይነዝረን ከሆነ እንዴት حلاوة الإيمان ልናገኝ እንችላለን? አታገኝ حلاوة الإيمان አይገኝ طيب ስለዚህ ነው وقوله على في الله هذا والذي قبله من لوازم محبة العبد لله تعالى فمن أحب الله أحب فيه ووالى أولياءه وعادى أهل معصيته وأبغضه قد الله أنك مودا اللوازم من دنو يتبالن الله يودون سرا الله يودون بارع تودال አንድን ነገር ወደህ ያምትወደው የሚወደውን ካልወደድክ ችግር ነው كذلك بالعكس አላህን የሚጠላ ያላህን ጥላት ትጠላለህ طيب وجاهد اعداءه ونصر انصاره يا الله سبحانه وتعالى ታገላል ይዋጋል ያላህን አንሳሮች ደግሞ ያግዛል وكلما قويت محبة العبد لله في قلبه قويت هذه الأعمال المترتبة عليه يا الله محبة ببارع قلب يبرت يجمر بهذا قطر እነዚህ ነገሮች ማረጉ እየጨመረ ይሄዳል حبه في الله وبغضه في الله موالاته في الله ومعاداته في الله እየጨመረለት ይሄዳል وبكمالها يكمل توحيد العبد محبة الله بممالاته እነዚህ ነገሮችም ጭምር ለዋዚሟም በመሟላታቸው የባሪያው ተውሂድ ይሟላል ويكون ضعفها على قدر ضعف محبة العبد لربه እነዚህ ነገሮች ደግሞ መድከም የባሪያው ለአላህ ያለው محبة በመቀነሱ መጠን ይሆናል فمقل ومستكثر ومحروم እንግዲህ ይሄንን አሁን የተባሉትን የሚያሳንስ አለ የሚያበዛ አለ ለአንድያው محبة الله ለለው ማከለ ለተከለከለ محروم ማለት ممنوع ነው اعاذنا الله من ذلك طيب قوله فإنما تنال ولاية الله بذلك ولا ينفسر أي توليه لعبده الله سبحانه وتعالى باريو توليه مالت እንግዲህ
معونته وتأييده ونصره وحفظه ورعايته وكلاءته السس ميغنيو يعني بما درجناه وولاية بفتح الواو لا غيره الزبوتا لا انجدي بفتح بتشانو من قرات قالوا صفات الصراط أي الأخوة والمحبة والنصرة بفتح الواو كونه انجدي معناه هنا قالوا أخوة لا تعلق أجر لنا يال وبالكسر الإمارة ولاية كونه إمارة مالتنا والمراد هنا الأول هذا يتفلق بكسر هنا هذا اللي بالحديث لا يتفلق قالوا الأخوة لعل كلمة الأخوة زائدة أو مبدلة عن كلمة أخرى تناسب المقام تعليق الفكين انجدي أخوة الله عند تبالال بلو تنشتنا بلواتشون ونيا من له الأخوة في الله نو سلسل ليست مبدلة وليست زائدة موالات مبالو نجركم مؤاخاة في الله مالتنا ويالن لا الله بلو من مهون وندماماش مهون وندماماش سنون لا الله بلن لدنيا تكمل ليلة لزر لمنامن سايون سلسل زائدان باتون مبدلان باتون معناها صحيحنا والعلم عند الله سبحانه وتعالى ساتشو أخوة الله جاي يصور على بلو انجدي أخوة مثلو قال ويم ጭማሬናት ወይም ደግሞ ይሄንን ቦታውን مناسب የሆነ كلمة ነበር ከዛ ተቀይራ ይሆናል አሉ الشيخ محمد حامد الفقي عليه رحمة الله ولأحمد والطبراني عن النبي صلى الله عليه وسلم قال لا يجد العبد صريح الإيمان حتى يحب لله ويبغض لله قريبا يحب عند النار قال لن كان أحبروا بعينا وهننم يبغضن لعلن بغضا يبغض من وراء فإذا أحب لله وأبغض لله أبغض ما ديون عمدت زالين قريب يبغضوا بلو حركوا علي يبغضون ومتحركوا ويالنا وسياقوا عندن ديون فقد استحق الولاية لله إيه من قدي في مسند الإمام أحمد عليه يالونه وكذلك الطبراني مزند عليه كنبيات مرفوعون مالتنا من قالوا لا يجد العبد صريح الإيمان قلت إيمانا عند باري آيا قجم حتى يحب لله ويبغض لله لا الله بلوس كم يود لا الله بلوس كم يتعالى فإذا أحب لله وأبغض لله لا الله بلوك ودد لا الله بلوك يتلع فقد استحق الولاية لله ولا تقباو ولاية نصرة تأييد حفظ الولاية الخاصة وليست الولاية العامة الولاية العامة كلنا منه بالنسبة بمعنى التدبير والتصريف كالله ليلا يصرف مؤمنون كافرون يلم السوء لكل الخلق قنيت زلا يتفلقوا ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون سلزي شيخ الإسلام تيمية تري على باب الله من كان مؤمنا تقيا كان لله وليا نو كملوا يا شباب باتشو مؤمن هنا تقي هنا يا الله من دنا يا كان يا الله ولي والدليل الذين آمنوا وكانوا ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون بلو الذين آمنوا وكانوا يتقون ولهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل كلمات الله طيب تخرج إسناده ضعيف رواه أحمد صستن 430 هلال من طريق رشدين بن سعد عن عبد الله بن الوليد عن أبي منصور مولى الأنصار عن عمرو بن الجموح مرفوعا ورشدين ضعيف وأبو منصور لم يلك عمرو بن الجموح ابن الجموح من شهداء أحد وانظر مسند أحمد رقم 5549 طبعت مؤسسة الرسالة السلاي انجدي حديث ما يتجلال بتلي انجدي تخريج أحمد شاكر كعلا أو بتبالو كتر السلاي تايل حديثه على سب وفي حديث آخر أوثق عرى الإيمان الحب لله والبغض في الله الحب في الله والبغض في الله عز وجل رواه الطبراني طيب صححه الشيخ الألباني في الصحيحة قال له انجدي تعال ايه مخرجو وده تضعيفه انجدي ما يلي يارجنه بزوز عفار قال المهم سلسلة الأحاديث الصحيحة 998 حديث صحيح نو بلو تعلل انجدي كإيمان
عرى جمع عروة كغرفة وغرة دي إيمان بزو جمدوش علو كإيمان جمدوش بتأم استمامعنو جمد الحب في الله والبغض في الله نبيات صلى الله عليه وسلم لا الله بلو موددنا لا الله بلو مطلات حديثه في معجم الطبراني على من أحاديث الشرح نويه قوله ولن يجد عبد طعم الإيمان إلى آخره أي لا يحصل له ذوق الإيمان يا إيمان مكمسنا ولذته يا إيمان تفتنا يقنيلتم وسروره وإن كثرت صلاته وصومه حتى يكون كذلك أي حتى يحب في الله ويبغض في الله ويعادي في الله ويوالي في الله أكثر موالات نميكدمو كمعادة لكن لا مشاع في الاصطلاح ويوالي في الله ويعادي في الله فعل ترك لال الموالات فعلنا وميارك معادان دقمو من دنو مياركت ترك لال طيب المهم عموما شرح انقدي يعني أنس حديث بحديثهم يشرحوا لنا بأقوال أهل العلم يشرحوا لنا بابه بتام مهم هنا بابنا كل الأبواب مهم مطابقته لكتاب التوحيد في بداية الباب يتشالون بلنا سلزي يا شباب ديناتنا بقنطاطاችን ነክሰን መያዝ አለብን ማያቱና ሰዎች መቅለጣቸው ወንሲሃሩሁም እኛን አብሮ እንዳያቀልጠን እንግዲህ አላህ Subhanahu Wa Ta'ala በቁርአኑ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም በሐዲሳቸው ቁልጭ አድርጎ ተብራርቶ የተቀመጠ ጉዳይ ነው ሙስሊም ራሱን የቻለ አካል ነው ኩፋር ራሱን የቻለ አካል ነው ሁለቱ አንድ ሊሆኑ አይችሉም እነሱም አይሉም ይሄን አይሉም እኮ ማን እንዴት ብለው ይላል ስለዚህ ይሄንን ዲናችንን የነሰኹ የመሰኹ الإخوان የሚባሉ ስማቸውን الإخوان المسلمون ብለው የጠሩ ዑለሞች ሌላ የሚጠሯቸው ዲናችንን ከመጀመሪያው እስከ መጨረሻው መስخسخ ያረጉ መምሱኾች نسأل الله أن لا يمكنه لا في بلادنا ولا في غير بلادنا من بلاد المسلمين ነገሩን ግልብጥብጥ አድርገው ሰውን ሐይራ ውስጥ ጣሉት ሁሉም አንድ ነው ሀገራችን እኮ ያሸባብ አህባሽን ያመጣ ወዛራ የዛሬ ስንት ዓመት አህባሽ ስንት ዓመት ሆኖታል ከገባ ሀገራችን ታሪክ አትይዙም طيب معلش አህባሽን ያስገባ ወዛራ ራሱን ወዛረተ ሰላም ብሎ የጠራ በውሸት አሁን ዘንድሮ በቅርቡ أصحاب وحدة الوجود أسقباب من الإمارات دين يهودية نصرانية إسلام عندنا من واستضافهم رئيس المجلس الحالي وقال بقولهم وإن أنكر بعد ذلك لذي نظام بلادنا لم تتغير أنظمة البلاد لم تتغير وش تكون ما نوتو ما نقبتها لعندنا ودروا يالله نظام شاهدوا يهد لذان أحباش وشنامتته مسلمون بتبت يارق أكال አሁን ደግሞ አስሐብ الوجود አስሐብ ወህደት الاديان ዲን አንድ ናቸው ዲን አንድ ነው ሁሉም ወደ አላህ ያደርሳል ነስራኒ ይሁዲ ሙስሊም የሚባል የለም ሁላችሁም አንድ ናችሁ ሁላችንም አንድ ነን የሚሉ متى استضيفوا في بلادنا والناس تجري في الدنيا يكون ذلك يا شباب نبياتنا صلى الله عليه وسلم تناقروا ان روح القدس نفث في روعي جبريل أن نفسا لا تموت حتى تستكمل رزقها وتستوفي أجلها إيه لك أبكو قدام ما أنما يموت رزقون الله يقسم اللتين سايبالا الله يقدم اللت قزي عمره سايدر سايرك أمي موت يل سلسل فاجملوا في الطلبة نبياتهم صلى الله عليه وسلم لما تبلو الله يسقطه رسولنا عليه الصلاة والسلام يسقطه ሙስሊሞችን የቀትር ቅቤ የሚያረግ የሚያቀልጥ አባባል በአገራችን ይሰራፋል ስለዚህ መንቃት አለብን አለና አንኩን አልከያ ሷሃቦች እኮ እንደዛ ናቸው የሰዎች ካባ የሰዎች ሸክስያ የሰዎች ቲም ምንም አያረግ እምናየው ወደ ምን ሆኖ ነው ምንላ ሸባብ ሰውየው ሙእሚን ሙስሊም ሆኖ አለል ጃዳ ከሆነ ያንተ ዘመድህ ይሁን አይሆን ወገን እሱ ነው እሱ ጋር ተወግናለህ እሱን ተወዳለህ ይሄንን ካረክ ሐላወተል ኢማንን ታገኛለህ
يا الله تلات كهنا ما نمي هون ما تبغضه في الله ولله لا الله بله تطلعوا يشال كونها المجاهدات هرقاله بالملاسه متشل كون بملاسه كذا بلاي چلوتا كاله كذا بلاي على الذاب اقل شيء بقلبه ينكر حب في الله بغض في الله كلله عباداتين يبزا بيبزا حلاوه الايمان لناغኝ አንችልም ብሎም يا الله سبحانه وتعالى نصرنا تأييد ولايه الله لناغኝ አንችልም ይያሉ حبر الامه وبحرها በአثራቸው ያስተምሩናል حكم الرفع አለው እየተባለ ነው ስለዚህ መሐባ ለዋዚሙ በጣም ብዙ ነው የሚባለውን እየተረዳ ራሳችንም እየተወበቅ ራሳችን እየሰራን ማስተላለፍም መቻል አለብን ነው በሰማነው እንጠቀም አላህ ያርገን ነክተፊ بهذا والله سبحانه وتعالى اعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى اله وصحبه